علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ میں امید کرنا میرے دوست بھرا سارے ٹھیک ٹھاک ہوسن۔ تاں اڄ دا ولاگ کرینے سٹارٹ۔ تاں اساں دکان تے ویندے پئے ہاسے، تاں سارے مسات نے آکھے، یار اڄ میرے کول ویڈیو سٹارٹ کر ڳئے، کݨک کوں پاݨی لئی کھڑے، انہیں کول پچھدے ہیں کݨک کوں کتنا پاݨی لئی پئے۔ سݨا حال، کیاں کݨک کوں کتنا پاݨی لئی؟ کݨک کوں چوتھا لئی پیاں۔ چوتھا؟ جی۔ اے عوام پنج پنج پاݨی ڈیزل لئی۔ دا حال کائنی، ݙیکھ بھیݙاں یکی کݨک کھادی ونڄن۔ چھیڑو پتہ نہیں کتھاں ہے۔ چھیڑو ایݙے ݙیکھ، او ودھے ہی تھیا، ایندا کم چیک۔ مہربانی کر۔ وعلیکم السلام۔ اچھا۔ جی، آ پاݨی چوتھا ہے ڳودا۔ تے ساری کݨک کوں چوتھا پاݨی ݙیکھݨے یا ایں کݨک کوں؟ نہ، نہ، ساری کوں الحمدللہ چوتھا پاݨی لا ݙتے۔ اچھا۔ ݙو پاݨی ٻئے لاوݨے، اگر بارش آ ڳئی تاں ہک پاݨی ٻیا لیسوں انشاءاللہ۔ اچھا، ہݨ جو بارش ہے توں کیوں پاݨی ݙیکھݨے؟ کہیں بارش آئی ہے، کم آئی ہے نا، تھوڑی آئی ہے، اگر زیادہ آندی تاں وت کوئی سین بݨے۔ صحیح ہے۔ جی۔ تے یار عوام دے کہیں نہیں پاݨی لیندی پئی، توں پہلا بندہ جیڑھا توں۔ مسات ڳالھ ہے، میݙی کݨک کوں کافی ݙینہہ تھی ڳئن نا۔ زیادہ ݙینہہ تھی ڳئن، ہݨ کݨک مردی ہئی، تیکوں پتہ ہݨ پھل جھلیندی پئی ہے۔ اچھا۔ پھل ضائع تھی ویسی، محنت زکی ضائع تھی ونڄے۔ اچھا۔ جی ہاں۔ صحیح ہے۔ ٻیا کوئی کشے کوئی شعر و شاعری آندی ہے کوئی؟ شعر و شاعری کتھاں آندی ہے، جو عشق دے کوٹھے پئے ہیں۔ کوئی تاں سݨا جا، کوئی ہک دا قطعہ شطعہ کوئی مرا ݙے۔ قطعہ نہیں آندا، ولا اڳلی ویڈیو چ انشاءاللہ دوستو تہاکوں میں قطعہ سݨیساں۔ تکڑا کر کے قطعہ۔ اچھا۔ انشاءاللہ، می نیم از ملک ظہور پہوڑ۔ اچھا۔ انشاءاللہ ڳودا تہاکوں قطعہ سݨیساں۔ کہیں اگر بھرا کمنٹ کرݨا ہووے تاں میں اوندے ناں تے شعر و شاعری کر سڳدا۔ اچھا، شعر و شاعری مطلب اوندے ناں تے توں کر سڳدے۔ کوئی ویور تاں اگر ہووے نا چاہت اچ بھئی کہ میں اپݨے ناں دا شعر اکھواوݨا چاہنا۔ اچھا۔ پہوڑ حاضر ہے۔ صحیح ڳالھ ہے۔ جی، جی۔ چلو، اے لازمی ݙسیسن کمنٹ جے کوئی شعر و شاعری جے اپݨے ناں دے کراوݨی ہوسی۔ جی۔ ہݨ کیا پیغام ݙیسو انہاں کوں؟ پیغام اے ݙیساں، ساݙی وی اشفاق بھائی دے وی چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، کمنٹس کریسو اچھے اچھے، تے اللہ پاک تہاکوں خوش رکھے۔ ساݙیاں دعاواں ہن تہاݙے نال۔ ٹھیک ہے بھائی جان، میں ہݨ کیارا ݙیہداں، فل تھی ویسی، ڈیزل ہی مہنگا ہے۔ اچھا، توں ہݨ پاݨی دے ݙینے۔ ٹھیک ہے دوستو، اساں ہݨ دکان تے ڄلدے ہیں، تاں انہاں کولوں گپ شپ لئی سے، تاں ویندے پئے سے دکان تے، 2 منٹ انہاں کولوں کھڑ ڳئے ہیں، تاں ہݨ ڄل کے تہاکوں جیڑھی دکان the routine ہے شیئر کریسوں تہاݙے نال۔ اے ہݨ پاݨی ݙیکھݨ والا پئے، ہاں۔ ٹھیک ہے، وت ہے، توں ہݨ پاݨی شاݨی لا ہے۔ وت اساں ڄلدے ہیں پچھے دکان تے، وت اتھاں جیڑھا کم کاروبار ہے اساں ڄل کے کرینے ہیں۔ شکور ہے مسات کوں تاں آندن شعر و شاعری۔ اڳے واہ کے دی، ہاں، سوڑ ویکھ دی ڈھکݨا۔ اے ݙیکھو ماشاءاللہ روڈ دے نال انہاں نے اپݨا باؤنڈری وغیرہ بݨائی ہے، اے سائیڈ دے اتے وکٹاں نے۔ اے ہیڈ باہر دے اتے مطلب چھپرے دے تلے ݙیکھو اے کھیݙدے پئے۔ بولر کوں ݙکھائے اوپر آندا پئے وے۔ بس۔ اے وائٹ بال تھی ڳئی ہے، ݙیکھو اتھاں لڳی ہے، وائٹ بال تھی ڳئی ہے۔ او ڳئی ہے، وکٹ آ ڳئی وے۔ ݙیکھو اے ماشاءاللہ پہلے پہلے پروات تے گرمیاں ہݨ شروع تھین، تاں اے مشین وغیرہ گھن آئن، تاں تازی آئس کریم وغیرہ تیار تھیندی پئی ہے۔ تاں مستری شستری سارے لڳے پئے نے، ہݨ آ کے بالکل نویں تیار تھئی ہے۔ اچھا، پہلی واری چیک نہیں تھیندی پئی ہے، ہݨ پتہ نہیں بݨیندا پیا، ݙیکھو چڑھدے کیا بݨدے۔ بارے تے چیک تھیندا پیا، حالی کیا بݨیا، بݨیا کوئی نہیں ہویا۔ اچھا۔ اے کہ چلائی رکھے نہیں، ہݨ پہلی واری حالی چلایا پیا۔ اے ݙیکھو، ایندے وچ گیس شیس ہݨ دوبارہ پاتی پئن۔ پہلے صحیح کم نہیں کرائی، مستری صاحب ہݨ فریج والی گیس پاتی پئن، پتہ نہیں کامیاب تھیندی ہے کیا ہے نا۔ ݙیکھو پتہ نہیں کیا بݨدا ہے۔ صحیح کر کے یار بݨا، چیک کرو، ولا آئس کریم کھاؤں یار۔ آؤ کیا کر؟ روٹی پاتی ہے۔ کلو خان آ ویندے۔ اچھا۔ نہ، نہ، ہݨ کولنگ شولنگ کریندی پئی ہے۔ فل۔ کولنگ شولنگ کریندی پئی ہے۔ بݨ ونڄے ولا تاں ݙکھینے کھاندے ہی سے۔ حالی بݨدی پئی ہے۔ حالی مستری صاحب انہیں کوں صحیح کرݨا تاں نہ تیار کائنی تھئی، حالی چلدا پئے یار۔ بݨے تاں ولا تہاکوں کھواؤں، ݙیکھو۔ ݙیکھو، اے چھوہر کھاندا پئے، بالکل وی آئی پی کر کے۔ شروع کر ݙتی پچھے۔ اے چس آندی پئی ہے۔ ہیں؟ فل چس آندی پئی کہہ رہا۔ ݙس تاں صحیح یار۔ اوئے، چس آندی پئی ہے۔ اڄ والی ویڈیو تے اتھے ہی اینڈ کرنے ہیں۔ امید کرنے ساݙی ویڈیو تہاکوں اڄ والی پسند آئی ہوسی۔ اگر پسند آئی ہو تو ساݙے چینل کوں ضرور سبسکرائب کرائے تے دوستاں نال شیئر کرائے۔ تاں انشاءاللہ نویں ویڈیو ملسوں، تب تک کے لیے اللہ حافظ۔